بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دی اپڈیٹ میں کر ݙیوں، کیونکہ کافی دوست انتظار دے وچ ہوندن، تاں میسج وی کریندے پئے ہوندن، واٹس ایپ تے وائس وی کافی آئے کھڑے ہوندن۔ تاں کل وی مصروفیات دی وجہ توں اساں اپڈیٹ کونے کر سڳے، تے مزید وی اڳاں تے انشاءاللہ سویر نال اپڈیٹ تہاکوں ٻئے چینل تے کریسوں۔ اڳے وی میں لنک ݙتا ہئی المدینہ سولر سسٹم دے اتے، تاں شام دا میں انشاءاللہ ایندے تے اپڈیٹ کریساں، کیونکہ کم ݙو چار ݙینہہ دا کم دی مصروفیات ٻہوں زیادہ ہے، تاں ایں وجہ دے تے او بھائی ہے پیا اپݨا، او وی اپݨا چینل ہے پیا، اوندے تے اپڈیٹ کریندا رہ ویسی، تاں جیڑھی وی انشاءاللہ ہوسی۔ تاں بھلا ایندے توں علاوہ تہاکوں ہݨ ݙساواں چا سولر پینل دے حوالے نال وی انشاءاللہ او وی میں ویڈیو اپلوڈ کرنی، جیڑھے انہاں دے ڈاکومنٹس ہونن اے گریڈ دے، ہائیمو 6 دے تے این ٹائپ دے، کینیڈین این ٹائپ دے حوالے نال مکمل تفصیلی ویڈیو انشاءاللہ او وی شام تک میں اپلوڈ ضرور کریساں انشاءاللہ۔ تاں او وی تہاکوں ݙسیساں کہ ایندے کیڑھے کیڑھے ڈاکومنٹس نال تہاکوں گھنݨے چاہیدن یا کیڑھی کیڑھی چیز دی چیک کرݨی چاہیدی ہے ایندے۔ تاں اوندے حوالے نال مکمل تفصیل تہاکوں ݙسیسوں انشاءاللہ۔ تاں او وی ویڈیو اڄ شام تے انشاءاللہ ضرور اپلوڈ کریسوں۔ تاں ہݨ تہاکوں ݙساؤں چا ریٹ کافی، کوئی خاص رد و بدل انہاں ریٹاں دے وچ کوئی نی آیا۔ تاں اے ہفتہ پورا جیڑھا نا تھیوݨ والے تقریباً کوئی خاص ریٹ they وچ رد و بدل کوئی نی تھیا۔ تاں کہیں ویلے یعنی کہ روپیے ریٹ اپ تھی ویندے تے کہیں ویلے روپیے ریٹ ڈاؤن تھی ویندے۔ تاں او وی تہاکوں ݙسیندے کہ کیا پوزیشن ہے اڄ the market دی، کیڑھے کیڑھے مال موجود ہن۔ تاں کہیں دوست کوں وی اے گریڈ the مال اگر ضرورت ہووے، انشاءاللہ اوکوں مل ویسی۔ تاں جیڑھے وی مال ہوندن موقع تے موجود، او وی تہاکوں ݙسیندے ہیں۔ تاں سب توں تہاکوں ݙساؤں چا لونجی ہائیمو 6 دا 585 والا مال موجود ہے۔ تاں اوندا جیڑھا ریٹ ہے 57 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 5۔ اوندا مال تھوڑا شارٹ ہے پیا، ݙو ݙینہہ پہلے وی شارٹ تھئے، تاں ہݨ تقریباً ملدا پئے۔ تاں او وی یعنی کہ ہے 56.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جنکو این ٹائپ، اوندا مال اس ٹائم مارکیٹ دے وچ شارٹ ہے پیا، تاں او کوئی نہیں مال ساݙے لیے دے وچ۔ تاں جنکو پی ٹائپ the مال وی کوئی نہیں۔ تاں اوندا جیڑھا ریٹ ݙسیندے پئن کہ 60، 61 روپے اوندا ریٹ ݙسیندے پئن، اگر کہیں دے کولوں ہے وی صحیح تاں۔ تے پی ٹائپ the مال ہے، او وی 54 روپے پر واٹ ݙسیندے پئن، لیکن مال کوئی نہیں، تاں اوندا فائدہ تاں کوئی نہیں، ساݙے کولوں مال اس ٹائم کوئی نہیں پورے لیے دے وچ۔ تاں باقی ہے Canadian N type. Canadian N type the وی جیڑھی ریٹ ہے پیا 57 روپے پر واٹ، اور کینیڈین پی ٹائپ the جیڑھا ریٹ ہے او ہے 54 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے دا مال، جے اے دا وی ساݙے کولوں مال کوئی نہیں ہوندا، سارے دوست کافی رابطہ کریندن، تاں او وی اساں کوں ریٹ گھن کے ݙیندے ہیں تہاکوں۔ تاں اوندا وی جیڑھا ریٹ ہے اس ٹائم مارکیٹ دے وچ، اوندا وی 53 روپے پی ٹائپ the اور این ٹائپ the 56.5 روپے۔ اور ایندے توں علاوہ باقی ہے پیا ٹرینا دا مال، ٹرینا دا وی پوزیشن جے اے دے برابر ہے، او وی 56.5 580 والا مال تے 53 550 والا مال۔ اور ایندے توں علاوہ باقی ہے سوگو تے انوریکس۔ سوگو دا وی جیڑھا ریٹ ہے، تاں پرنٹ والا مال جیندا شیشے دے اندر پرنٹ ہے 540 دا، تاں اوندا وی جیڑھا ریٹ ہے او وی 54 روپے پر واٹ، اور انوریکس دا جیڑھا ہے او ہے 55 روپے پر واٹ، او وی 550 والا انوریکس دا مال جیکوں شیشے دے اندر پرنٹ ہے پیا۔ تاں ایندے توں علاوہ باقی وی اگر کہیں دوست کوں ضرورت ہوسن تاں او مزید رابطہ کر گھنسن، جیڑھے جیڑھے پینل موقع تے موجود ہوندن یا جیڑھا حاضر ریٹ ہوندے اوندے مطابق انہاں کوں ولا وی اساں ݙس ݙیندے ہیں، کیونکہ کافی سارے دوست اپڈیٹ سݨ کے جیڑھے نا او آہدن کہ تہاݙی اپڈیٹ تاں اے ہئی تے ولا ریٹ اتنا کیوں تھی ڳیا، کم ہے یا زیادہ ہے، تاں او ولا ریٹ کیونکہ رد و بدل تھیندا رہ ویندے، جیڑھا ریٹ تساں فون دے اتے گھنسو حتمی ریٹ او ہوسی۔ تاں جو ریٹ کم ہوسی تاں تہاکوں کم ملسی، اگر زیادہ ہوسی تاں زیادہ ملسی۔ تاں ویڈیو وی کافی لمبی تھیندی پئی، اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔